نمونا ورتا ويا. آگاهه ڪيون پيا اوهان کي اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن ۾ ڪرونا جي 310 نون ڪيسن جي تصديق بعد متاثرين جو انگ 12,92,047 ٿي ويو آهي. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران ڪرونا وائرس جي هاڪاري ڪيسن جي شرح 0.65% رهي. اين سي او سي موجب ڪرونا وگهي وڌيڪ 10 مريض فوت ٿيڻ بعد حياتون وڃائيندڙن جو انگ وڌي 28,892 ٿي ويو آهي. آگاهه ڪيون پيا اوهان کي پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ 10 مريض حياتون وڃائي ويٺا، اين سي او سي پاران وڌيڪ 310 نون ڪيسن جي تصديق ٿي آهي، هاڪاري ڪيسن جي شرح 0.65% رهي. National command and operation centre طرفان جاري ڪيل تازن انگن اکرن موجب گذريل ڏينهن سڄي ملڪ ۾ 46,991 ماڻهن جا نمونا ورتا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن ۾ ڪرونا جي 310 نون ڪيسن جي تصديق بعد متاثرن جو انگ 12,92,047 ٿي ويو آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران ڪرونا وائرس جي هاڪاري ڪيسن جي شرح 0.65% رهي. اين سي او سي موجب ڪرونا وگهي 10 مريض فوت ٿيڻ بعد حياتون وڃائيندڙن جو انگ وڌي 28,892 ٿي ويو.